بجلی ءِ جار ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مخلوق سک اڑ ءُ جنجالانی آماچ اِنت۔ بجلی ءَ گوں سیادی داروکیں کاروباری مردمانی کاروبار اوشتاتگ ءُ دومی نیمگ ءَ مئی ءِ گرمیں ماہ ءَ مخلوق سک پریشان اِنت۔ زانگ بہ بیت کہ پنجگور ءُ ایدگہ ہند ءُ دمگاں چونائی بجلی ءِ لوڈ شیڈنگ است اِنت، بلے بازیں وہدا چہ لوڈ شیڈنگ ءَ زیادہ ہم بجلی رینت ءُ کایاں، چشی وجہ ءَ مخلوق ءِ کاروبار ءُ ہاسکار اسکولانی ٹائم ءَ نودربر بہ بنت یا کہ مدرسہانی طالب علم بہ بنت، آنی وانگ ءِ سرا ہم بازیں اثرے کپگ ءَ اِنت۔ پنجگور ءَ کستیں بجلی ءِ غیر اعلانیہ اور طویل لوڈ شیڈنگ ءِ وجہ ءَ ادا کاروبار سکا زیادہ متاثر ایں اور شپا کستیں زیادہ تر بجلی نیست ایں، شپ ءِ 11 ءَ روت تا کہ صبح ءِ 5 بجہ بیشتر علاقہ کستیں تہاری ءِ تہا ایں۔ اور خصوصاً روچا بجلی ءِ نہ بوگ ءِ وجہ ءَ مئے اسکول ءِ اسٹوڈنٹ ہم متاثر آں، بازار ءِ کاروبار کہ کسان کسانیں فیکٹری کہ استاں، آ شدید متاثر آں، ششی وجہ ءَ مئے ونڈیں نوجوان آ بے روزگاری ءِ نیمگ ءَ روگ ءَ آں۔ لہذا بھی اور اے بجلی ءِ کستیں طویل لوڈ شیڈنگ، اے گرمی ءَ خاص طور پر کہ مخلوق اے گرماگ ءِ موسم ءَ باز تنگ ایں، لہذا ما گزارش کناں کہ بجلی ءِ اے لوڈ شیڈنگ ءِ دورانیہ کم کنگ بہ بی۔ اما مزدوری مردم ایں، ہمارا بجلی نیست، لوڈ شیڈنگ باز بوگا ہے۔ ہمے ہر ٹائم با کہ بجلی بی، ہمے کار چلی، ہر ٹائم با کہ کار بجلی کی نہ بو تو ہما کجا چہ بغیر بجلی ءَ کار کرت نہ کن۔ لوڈ شیڈنگ باز بوگا ہے۔ ہما ہمے درخواست کنگ لوٹی کہ بھائی ہمارا پہ یعنی شریں حساب ءَ بجلی بدے۔ گوں بجلی ءَ وابستہ ایں، جبکہ بجلی بی اما کار سرا آں اور بجلی نے و اما ہمیشن نشتگن، کاروبار نے ہمے بقایا لوڈ شیڈنگ بھی آ دگہ گپے، بھئی بغیر لوڈ شیڈنگ ءَ بجلی نے ہمارا، اما سجیں روچ انچو بے روزگار نشتگاں۔ بلے گوں حکومت ءَ وابستہ ایں کہ ہمے اے مسئلہ ءَ حل بکن، اے بلائیں مسئلہ۔ عکس کشی اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔